ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار، ياخشىمۇسىلەر؟ مەن ھازىر ئەنقەرەنىڭكى كېچىئۆرەن دېگەن يېرىدە. سىلەرگە مۇشۇ يەردە 16 دۆلەتنىڭ بايرىقى بار، بىردىن بىردىن كۆرسىتىمەن. ئۇنىڭ ئىچىدە بىز ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان ئۇيغۇر دۆلىتى ھەم قاراخانىي دۆلىتىنىڭ بايرىقى ھەم ھەيكىلى بار. كېلىڭ قېرىنداشلار. بۇ يەردە تۇنجىسى قېرىنداشلار ئوسمان بەگ، ئوسمانلى ئىمپېراتورلۇقىنى قۇرغان، ئوسمانلى دۆلىتىنىڭ قۇرغۇچىسى. يەنى ئاتىلىرى بىزنىڭ تۇپراقلاردىن كەلگەن، ئاتا ۋەتەندىن كەلگەن ئەۋلادلار. يەنى ئاتىلىرىمىز بىزنىڭ مانا مۇشۇ ئوسمانلى دۆلىتىنى قۇرغان قېرىنداشلار. بابۇر شاھ، بابۇر شاھ، يەنى يىل تارىخىنى 1526 ھەم 1858 يىلى قېرىنداشلار. بابۇر شاھ، بۇ شۇ تارىخنى پۈتۈن ئۇيغۇرلار بىلىشى كېرەك، بۇنى سۆزلىسە ۋاقىت جىق كېتىدۇ. بىردىن بىردىن ئاڭلىتىمەن قېرىنداشلار. تېمۇر، يەنى بۈيۈك تېمۇر، 1936 ھەم 1570 داۋام قىلغان دېگەن قېرىنداشلار. بۇ تېمۇر شاھ. بۇ باتۇخان، ئالتۇن ئوردا دۆلىتىنىڭ قۇرغۇچىسى، 1227 ھەم 1502گىچە داۋام قىلغان قېرىنداشلار. ئەمدى كەلدۇق مۇھەممەد خارزمشاھ. خارزمشاھ دۆلىتى 1157دىن 1231گىچە داۋام قىلغان، يەنى تۈرك ئەجدادلىرىمىز قۇرغان قېرىنداشلار. بۇ سەلچۇق بەگ، بۈيۈك سەلچۇق دۆلىتىنىڭ قۇرغۇچىسى قېرىنداشلار. مانا قارىساڭلار، ئۇ يەردە مۇشۇ بۆرىنىڭ يېرى قارتالنىڭ نېمىسى بار. چۈنكى تارىختا ئاتىلىرىمىز بۇنى سىمۋول قىلغان قېرىنداشلار. 1040تىن 1157-يىلغىچە داۋام قىلغان قېرىنداشلار. بۇ ئالىپ تېكىن، غەزنىلەر دۆلىتى، 963تىن 1183كە داۋام قىلغان، يەنى تارىخ قېرىنداشلار. قارىساڭلار، بۈگۈنكى تۈركمەنىستاننىڭ بايرىقىغا سەل ئوخشاپ قالىدۇ. بۇ بىزنىڭكى، يەنى قاراخانلى دۆلىتىنىڭ قۇرغۇچىسى بىلگە كۈل قادىرخان. يەنى قاراخانلى دۆلىتىنىڭ قۇرغۇچىسى 840تىن 1212گىچە داۋام قىلغان قېرىنداشلار. قاراخانلى خانىدانلىقىنى قۇرغان بىلگە كۈل قادىرخان سۇلتان بۇغراخاننىڭ بوۋىسى بولدى قېرىنداشلار. يەنى ئۇيغۇرلار ئىسلام دىنىنى، يەنى تۈركىي مىللىتى ئىسلام دىنىنى قوبۇل قىلىشتىن بۇرۇنمۇ ئاتىلىرىمىز، يەنى دۆلەتنى قۇرۇپ قويغان، يەنى قاراخانلى خانىدانلىقىنى قۇرۇپ قويغان. قاراخانلى خانىدانلىقىنىڭ تا ئوتتۇرا دۆلەتلىرىگە كەلگەن ۋاقتىدا سۇلتان بۇغراخان ئىسلامنى قوبۇل قىلىپ، ئۆزىنىڭكى، يەنى پادىشاھ تەختىگە ئۆزى ئولتۇرۇش كېرەكتى، لېكىن تاغىسى ۋاقىتلىق ئولتۇرغان، ئەمما تەختنى بەرمىگەن. سۇلتان بۇغراخان ئىسلامنى قوبۇل قىلغاندىن كېيىن، دۆلەتنى تارتىپ ئېلىپ، ئۇ دۆلەتنى بىر ئىسلامىي دۆلەت قىلغان. شۇ كۈندىن تارتىپ قاراخانلى دۆلىتى گۈللىنىشكە، تېخىدىن كۈچلىنىشكە باشلاپ، قوشنا بولغان ئوتتۇرا ئاسىيا، قىرغىز، قازاق، ئۆزبېكىستان دۆلەتلىرىنى فەتھى قىلىپ، ئىش قاراخانلى دۆلىتىنى كۈچەيتكەن، بۈيۈك تۈركىستان دۆلىتىنى قۇرۇپ چىققان قېرىنداشلار. بۇ يېنىمىزدىكى بولسا قېرىنداشلار، قۇتلۇق كۈل بىلگە قاغان، ئۇيغۇر دۆلىتىنىڭ قۇرغۇچىسى. 744تىن 1335كە داۋام قىلغان قېرىنداشلار. يەنى قاراخانلى دۆلىتى بىلەن ئۇيغۇر دۆلىتى ئەينى ۋاقىتتا دەۋر سۈرۈۋەرگەن دېمەك قېرىنداشلار. ئۇيغۇر دۆلىتىنىڭكى يەنى تارىخى، يەنى قۇرۇلۇپ تا ۋەيران بولغۇچە بولغان ئارىلىقتا ئەڭ ئاز قېرىنداشلىرىمىز نېمە دېگەن ۋاقىتتا 500 يىلغا يېقىن ۋاقىت بار قېرىنداشلار. ھېچقانداق بىر دۆلەت تارىختا 500 يىل داۋام قىلالمىغان. پەقەت ئوسمانلى ئىمپېراتورلۇقى 600 يىلدىن كۆپ داۋام قىلغان. مىسال، داۋام قىلغان دۆلەت بار دېسەكمۇ ساناقلىق قېرىنداشلار. ئۇيغۇر دۆلىتىنىڭ ئىگىلىگەن تۇپراقلىرى پەقەت ئۇيغۇرلار بار يەرلەر ئەمەس، تۈرك سىستېمىسى بولغان، ھەتتا خىتاي، بۈگۈنكى خىتاينىڭ چىن دۆلىتى دەۋاتقان، سەن چىن سېپىل قىلىۋالغان يەرلىرىمۇ ئۇيغۇرلار ئالغان. ھەتتا بۈگۈنكى روسىيەنىڭ بەزى تۇپراقلارمۇ ئۇيغۇرلارنىڭ قولىدا ئىدى. قىرغىز، قازاق، ئۆزبېكىستاننىڭ تۇپراقلىرىمۇ ئۇيغۇرلارنىڭ قولىدا ئىدى. بۇ ئۇيغۇرلارنىڭ ئەڭ گۈللەنگەن، تەرەققىي قىلغان، پۈتۈن دۇنياغا مەدەنىيەت تارقاتقان ۋاقتىدا قېرىنداشلار. قارىساڭلار، قاراخانلى دۆلىتىنىڭ بايرىقى بىلەن ئۇيغۇر دۆلىتىنىڭ بايرىقىمۇ ئوخشاش جاي قويۇپتۇ، ماشائاللا. بۇ يەردە نېمە دەيمىز دېگەن ۋاقىتتا قېرىنداشلار، ئۇيغۇر دۆلىتىگە قاراڭ، ئىسلامنى قوبۇل قىلىشتىمۇ ئۇيغۇرلار بىر ئەر كىشىنىڭ، بىر ئايال كىشىنىڭ سۈرىتى بار. ئايال كىشى بىلەن ئەر كىشىنىڭ باراۋەرلىكىنى ئىسلامنى قوبۇل قىلىشتىن بۇرۇنمۇ ئۇيغۇرلار ئوتتۇرىغا قويغان. يەنى بۇ چاغدا ئۇيغۇرلارنىڭ يوق تەڭرىگە ئىشىنىدىغان ۋاقتى، يەنى ئاللاغا شېرىك كەلتۈرمىگەن، ئاللاغا شۈكۈر قېرىنداشلار. بۇ يەردىكى قازار قاغان، قازار ئىمپېراتورلۇقى 651دىن 982گە داۋام قىلغان دەيدۇ. يەنى تۈركىي سىستېمىدىكىدە قۇرغان قېرىنداشلار. ئەمدى كەلدۇق بايان قاغان دەيدۇ. ئاۋار ئىمپېراتورلۇقى 562دىن 796گىچە داۋام قىلغان قېرىنداشلار. ئەمدى كەلدۇق بۇتىن قاغان، گۆكتۈرك ئىمپېراتورلۇقىنى قۇرغان 552دىن 743-يىلغا قېرىنداشلار. بۇ بولسا ئاقسۇنۋار، ئاق خۇن ئىمپېراتورلۇقى 420دىن 557يىلغىچە دۆلىتى داۋام قىلغان. بۇ ئاتىللا، ئاۋروپا ھون ئىمپېراتورلۇقىنى قۇرغان. ئەجدادىمىز ئاتىللا قېرىنداشلار 375 يىل بولدى. قاراخانلىدىنمۇ، ئۇيغۇر دۆلىتىدىنمۇ بۇرۇن. يەنى ئاتىللا ياۋروپانى ئىشغال قىلىپ، ياۋروپانى ئېلىپ، ئادالەتنى تارقىتىپ، بۇ يەردە بولسا ياۋروپا ھون ئىمپېراتورلۇقىنى قۇرۇپتىكەن. بۈگۈنكى ياۋروپادىكى تۈركلەر، ئەجدادلار قارىساڭلار، بۇرۇن كەلگەن تۈركلەر بار. ئۇلار يەنە شۇ چاغقى ئاتىللا دۆلەت قۇرغان ۋاقىتتىكى ئەسكەرلەر ئوردىلار، يەنە شۇ يەرگە يەرلىشىپ قالغان خەلق قېرىنداشلار. بۇ بولسا تانۇ باتۇخان ئىمپېراتورلۇق قېرىنداشلار. 48-يىل.